پنجگور ءَ بیپاری ءُ دکاندار لاک ڈاؤن ءِ نیام ءَ بوتگیں تاوان ءَ چہ مہلوک ءَ کشگ ءَ ہاں۔ لاک ڈاؤن ءَ نرمی کنگ ءَ پد پنجگور ءَ ہمک چیز ءُ سامان ءِ نہاد آزمان ءَ سر کنگ بوتگ۔ عمر ماجد ءِ رپورٹ ءَ دلگوش کنیں۔ دراجیں مدتے چہ پد ملک ءِ ایدگہ ہند ءُ دمگانی وڑا پنجگور ءَ ہم لاک ڈاؤن ءِ تہا نرمی آرگ بوت۔ بزاں کہ سہب ءِ سرا بگر تاں بیگاہ ءَ پنجگور ءِ بازار پچ انت۔ بلے انچو گندگ بوگ ءَ انت کہ گوشئے دکاندار وتی 3 ماہ ءِ نقص ءَ یکیں روچ ءَ چہ مخلوق ءَ پورا کنگ لوٹ انت۔ بزاں ہر چیزے قیمت ماں آسمان ءَ برتگ سر کرتگ۔ سرکاری نرخنامہ ءَ چہ باوجود دکاندار وتی نہاد ءَ چیز بہا کنگ ءَ انت۔ مرگ ءِ گوشت ماں 400 ءُ پس ءِ گوشت ماں 1200 ءَ سر بوتگ۔ چہ گرانبہائی ءِ وجہ ءَ روچہ داریں مردم گوں سبزیں آپ ءَ دپ ءِ بوجگ ءَ مجبور بوگ ءَ انت۔ اے باریا مردماں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ مہنگائی انچو بڑھتا کہ غریب ءِ شے وسا ڈن ایں۔ اور اے پنجگور ءَ چونائی ہر رمضانی بیتیں، مہنگائی آسمان ءَ سر بیتیں۔ اور اے رمضان ءَ پدا یک نیمگا لاک ڈاؤن بوتا، دومی نیمگا راشن انچوشیں، پدا یک نیمگا انتظامیہ چیک اینڈ بیلنس نہ کنگا ایں۔ پدا شی غریب مردمے شی وسا ڈن ایں۔ چاہے سبزی ءَ بگرے، چاہے خشکیں نارشتہ بگرے، چاہ کہ روگن و ایدگہ دندہ ءَ بگرے، تاکہ ایشی باری ءَ راشن ءَ انچو مہنگائی ایں کہ غریب بیچارگ شوتی آئی گنجائش ءَ ڈن بوتا۔ لہذا ما گورنمنٹ ءَ ہمے اپیل کناں کہ ایشی سرا ایک کوئی ایکشنے بزوری اور تاکہ غریب مردم بیچارگ وتی نان رسائی ءَ دستی۔ اے پنجگور ءِ گران پروشی ءِ گپا من چی ءِ گپ بجنی واجہ؟ اے ملک ءِ گورنمنٹ ءَ ہسے ریٹ در کرتا، یا روچی ہرتال جاتی کہ اسسٹنٹ کمشنر صاحب ءَ، ڈی سی صاحب ءَ دو گشتہ دا دورہ کرتا بس۔ باقی مرگ ءِ گوشت ءَ 300 کرتا، پس ءِ 1000 کرتا۔ مرچی سے چار روچ انت کہ ایشاں 400 روپی لاگتا۔ باقی تو برو یورپ ءِ تہا عیسائی یہودی رمضان کے ہما ابھی چیزا سستا تر کنن۔ اے ذمہ مسلمان، ما مسلمان چو ظلم کنن۔ غریب مرد چی ہے بروسی؟ یکی و دومی کرونا وائرس دا بوتا، تقریباً 3 ماہ کے بازار بند بوتا، دیہاڑی بند بوتا، کار بند بوتا، دکان بند بوتگا۔ ہر انسان یہ برو حالت جست کن، دزگاڑی والا، ریڑا والا نی گسا، ما قسمی طور گوشگا، نہ آئی گسا نارشتا، نہ آئی گونڈو والا پچا، نہ آئی گونڈو والا بوٹا۔ او پس ءِ گوشت 1200 ایں، مردم نزان کو چے پکاں، او ہر چیز مہنگائی انچو برزا ایں۔ غریب مردم ءِ روز ہفتہ 500 روپی ایں، چیز ہفتہ آسمان ءَ سر ایں، مردم نزان چون پکاں، اے مردم پریشان ایں ہمے وجہ ءَ۔ زاگر غریب مردم چے باری اے مہنگائی ءِ تہا۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔